وفر ألولا بمرير مساواتنت هلوات حزبي تግራይ ዝረጋገጸ ድሙቕ ዓወት ብዝብል መሪ ሓሳብ በአዳላውነት ቢሮ ሰላምን ጸጥታን ግንባር ሰሜን ምብራቕን ኮሚሽን ሓርበኛታትን ትግራይ ኣብ ስርሒት ወፍር ኣሉላ ማእኸል ዝገበረ ዘተ ኣብ ከተማ መቐለ ተሳሊጡ ኣብቲ መድረኽ ዘተ ዝተረኸበ ዋና ኣዛዚ ግንባር ሰሜን ምብራቕ ሰራዊት ትግራይ ተጋዳላይ ማሾ በየነ ወፍር ኣሉላ ሰራዊት ትግራይ ሙሉእ ዕጥቅን ዓወትን ዝረኸበሉን ብቕዓት ሰራዊትና እውን ደጊሙ ዝተመስከረሉን እዩ ምስ በለ ኣብ ዝቕጽሉ ተቐጻጸልቲ ዓውደ ውግኣት ዓወት ክሕፈስን ኣብ ትሕቲ ጸላእቲ ዝነበሩ ደቡባዊ ከባቢታት حراك وصون زخال وفر من بارو قليسو إذا عواتو زي بتعمي دوخ على عالم التمزقه عواتي بمنا أسي النتنا بمنا أسي بتوت حدشت بتوت تسرحه عواتي وفر عالو لا فتر العقمي وفر الديتات كدمسس تقاطع على وق حرازي وص كباب حراخ نو تصون أخيلنا كاب ما يجوا جميرو ندحريت زنبري حرادي وصخابتات كساو قبون زيدم سسعت كتاعتي هنا سلازي وفر على لا زي تذكر نجر كله يخل إذا عاود نخركبن صلاي بسفيحو كداخمن تحدش ولدوز خفلو مسواتن تاريخاو جغننتن مخانوز ገለጸ ተጋዳላይ ማሾ በየነ ሳላስ ተኸፈለ መስዋዕትን ዝተረኸበ ዓወትን ድማ ብሄራዊ ክብር ህዝብ ትግራይ ተረጋጊጹ ኢሉ ሕዝውን ሓድሽ ወለዶ ትግራይ ኣብ ልዕሊ ህዝቡን ዓዱን ዝወፈሩ ጸላቲ ሓድነት ወስጢሙ ጅግንነቱ ዓቂቡ ከምክቶም ከም ዝግባእ ተዛሪቡ ጸላእቲ ዝፈጠሩልና ጸገም ይዘዋገና ንሕና ጸላእቲ ሰላም ተደልየው ዝፈጠሩዎ ጸገም ደው ከብሉ ክእሉ تفتيرهم موزلو مشكلة بملو دو كلنو أزي دو تايليو عم تقرأي سلام بس سلات أجمنا فتورل كسخبر بزبل عفان البروباغندا جن تقرأي شوي لخ عفانة يخيل سلذي كلنا تجارو ذي تردينا هنا خن التأخاف بلنا كلنا تجارو وق حارفنا زي كنا صلات زفطورنا صقم كفتحنا القرسل ابت مدرخ استرخبو بروفيسور كنف ابرها عوتو فرالو لبانغا ጫፍ بالحجግነት ሰራዊት ትግራይ ዝተረጋገጸሉን ጸላእ ድማ ሕፍረትን ዕንወትን ዝገጠመሉ ታሪኻዊ ወፍሪ ኢሎም ሓደን ኣብ ታሪኽ ትግራይ ብዙሓት ናይ ብራኸ እዋናት ተዋሂለን ብታሪኽ ተመዝገባ ኣለዋ 21 ሰነውን ትግራይ አንጻር معت حيلتات قديمة بوحد قدامي معرف بعوض زازمتلون كافتم ناي براخ اوانات تباهيلو بتاريخ تمزغبن حدا إذا عاوت بحبرتن حدنتن تجارو زمص خمس خونا زغلصو بروفيسور كنفابرها ሙሉ ዓወት ዝኸውን ግን ኣብ ኢድ ጸላእ ዘሎ መሬትናን ዝተመዛበለ ህዝብናን ናብ ዝነበሮን ትምለስ ከም ዝኾነ ገሊጾም ሉዓላውነትና ክበረሎ ተመዛበለን ተሰደደን ህዝብናን ኣብ መረበቱ ክምለሰሎ حراز يوصل حزبنا حراخ وصل له أو حسر مكراز اللي حزبنا ونور كمل صلوا كم زين مقبار كعصلاتنا ملوء بملوء سعر الله انت يتسعروا زي مجهد أي كالن كاو بمغصال جن ناي مودات أي خونن استمالأ مثل عرصو سنة حزب تقرأي كنا رجاجز خن كلنا تساتفتي تزاتبو وغنوم قابل على حزب تግራይ ጋጢሙ ዘሎ ሓደጋ ንምፍታሕ ወታደራዊ ዓቕም ህዝብ ትግራይ ኩጉልበት ርክብ ህዝብን ህዝቢ ከተናኸር ዲፕሎማሲያዊ ስራሕትና ከነበርኽ ይግባ ኢሎም ወፈአሉ ላንታይ ክንገብር ከምንኽእል ብዙሕ ምሂርና እዩ ህዝብ ትግራይ ግን ሒዙውን ኣብ ናይ ህላው ሓደጋ ላዕላውነቱ ተቆራሪሱ ኣብ ሓደጋ ኣሎ ሒዙውን ናይ ቦታትናን ትግራዋይነትናን ስሬና ተዓጢቕና ተዘለናዮ ጽልምትምት ዝበለ ግዜ كنسوغرو نخيلينا زبل حيزون تقراي تسعر تقراي تعوت أفتر دبلوماسينا نسرح نكللنا أو دقس أو وشتس بدن دوتيخات خجبر زقبوا نجارات أفتنا دبلوماسي صراحة ناس جودة لنجار
الله خوين سلسمعني صبق سرح كنسرح كنقيرو كنكلنا تدبلوماسيون صبق تناي وش تحيل طرح اخلا يخونن مو بزي منقد زي انت نخيد صبق ابت مدرخ አባላት ግንባር ሰሜን ምብራቅ አመራርሓ ኮሚሽን ሓርበኛታት ትግራይ ሓርበኛታት ተመለስቲ ሰራዊት ነበርቲ ከተማ መቐለን አመራርሓ መንግስትን ተረኺቦም እዮም